بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 16 جمادی الاول، 1 دسمبر، 16 ہی منگھر دی تاریخ اور ݙینہہ اڄ جمعہ پاک دا۔ تساں سارے کوں جمعہ مبارک ہووے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرنا میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ ویڈیوز دی پسندیدگی دا میں تہاݙا ٻہوں شکر گزار ہاں۔ ٻہوں سارے دوست رابطہ وی کیتی پئے ہن، انڈیویجولی، مطلب انہیں اپریسیئیشن کیتی ہے۔ اچھا لڳدے کہ مطلب اساں جیڑھی ڳالھ، میسج جیڑھا تہاکوں کنوے کریندوں، تساں لائک کریندو، پسند کریندو، اوندا میں ٻہوں سارا تھورائت ہاں۔ اللہ تساں ساریاں کوں خوش رکھے۔ ساݙے پاسے ہک علاقہ ہے، فورٹ منرو کنوں زیادہ ٹھڈا ہے، اوندا ناں ہے ماڑی۔ ماڑی دے وچ تمن گرچانی the area ہے بیسیکلی۔ سابق ڈپٹی سپیکر پنجاب اسمبلی سردار شیر علی خان گرچانی اور انہاں دے والد محترم سردار پرویز اختر خان گرچانی صاحب، او جیڑھے ہن، اتھوں دے تمن ہن۔ بیسیکلی علاقہ انہاں دی عملداری اچ آندے، انہاں دا ہوم لینڈ وی ہے، ایویں سمجھو کہ مطلب آبائی علاقہ ہے۔ اچھا، ماڑی دے وچ کوئی اتنی ڈویلپمنٹ کائنی تھئی، لیکن ہک روڈ بݨا ݙتا ڳئے، لوگ ویندن اتھاں سیر و سیاحت کرݨ واسطے لوگ ویندن۔ اتھاں ایویں کوئی چھوٹے موٹے ݙو ترائے حالی تک ہوٹل کھلین، یعنی کوئی خاص ایسے پوائنٹس کائنی تفریحی، لیکن جیڑھے ویلے شدید ساڑݨ والی گرمی ہووے، لوگ شودے نکل ویندن ذرا ریفریشمنٹ کرݨ واسطے۔ اکثر لوگ کیا کرن، اپݨے سامان شمان چاتی ویندن، اتھاں ہی ردھا پکائی کریندن، ٹردے پھردے ہی سکون نال کوئی لحظہ ہی گزریندن۔ اچھا، میں ڳالھ اے کرݨ چاہندا ہاں کہ اتھوں دے تمن جیڑھے گرچانی صاحب ہن، پرویز خان گرچانی جیڑھا ہے، انہیں دا اناؤنسمنٹ ہے کہ تساں موٹر سائیکل اپݨی کوں جتھاں مرضی آوے کھڑا ݙیو، اگر چوری تھی ویسی اساں ہک یا ݙو ݙیسوں۔ اور ماڑی تک اندے ویندے کݙاہیں کائنی سݨیا کہیں بندے نال کوئی زیادتی تھئی ہووے، کوئی کشے کھسݨ دی کوشش تھئی ہووے یا موٹر سائیکل کوئی چوری تھیا ہووے۔ ہک ادھ دفعہ ایں تھئے کہ موٹر سائیکل وغیرہ چوری وی تھئن، لیکن او واپس ولے نہیں، واپس ولے تاں انہیں بندیاں کوں کمپنسیٹ کیتا ڳئے۔ اے ہوندے وݙیرے سردار علاقے دے دا روپ، اے ہوندے انہاں دا کردار۔ ہݨ وݙیرے ڈیرہ غازی خان دے وچ وی ہوسن۔ ڈیرہ غازی خان دے وچ بیسیکلی جیڑھا ایشو ہے، او ہے سیمنٹ فیکٹری۔ سیمنٹ فیکٹری دے لوڈر، مشینری، پہاڑیں دے وچوں اپݨی ضرورت دا پتھر چیندن، سیمنٹ بݨیندن۔ اتھاں جیڑھے مختلف گروپس ہن، جرائم پیشہ، انہیں لوگیں جیڑھا ہے اینکوں کھاوݨ دا ذریعہ بݨا گھدے۔ ہݨ سردار پرویز اختر خان گرچانی جیڑھا ہے، او کیوں کریندا ہوسی اے چیز؟ اونکوں کیݙی خوشی ہے کہ بھئی کہیں دا موٹر سائیکل چوری تھیوے تاں او آہدے میں ݙیساں آپو۔ او اس واسطے کہ ماڑی دے وچ تھوڑا ٻہوں ٹورسٹ جیڑھے اندے پئن نا، اے ہک اوں علاقے دے واسطے خوشحالی دا سامان تھی سڳدے۔ جیڑھے لوگ ویندن، چلو رستے دے وچ کہیں کنوں چاہ پی گھندے ہوسن، اتھائیں کوئی ہوٹل شوٹل بݨیا پئے، انہیں کنوں روٹی کھا گھندے ہوسن، اور لوگیں دا رجحان تھیوے اُݙے ونڄݨ واسطے۔ جب تک علاقہ سیو نہ ہوسی، اتنی کوئی ویسی کائنا۔ میں ویندا پیا، مثال ہے، میں کنوں کجھ کھس گھنن، میں لٹیج آواں، مطلب میں تاں 10 دوستیں ٻنہیں کوں منع کریساں۔ یعنی جیڑھا لوگیں دا تھوڑا ٻہوں رجحان اُݙے آوݨ دا بݨدا ودے، اونکوں بریک لڳ ویسی۔ اے ہوندے بیسک کردار اتھوں دے تمن دا، وݙیرے دا، سردار دا۔ اچھا، سردار وݙیرے بیسیکلی ڈیرہ غازی خان دے وچ ٻہوں وݙے وݙے پئن، وݙے وݙے جوان پئن۔ میں اڳے ہک ویڈیو دے وچ ݙس ڳیاں، ڈیرہ غازی خان دے لوگیں، سرداریں، وݙیریں کوں چاہیدا ہے کہ او اپݨے تھوڑا جہاں علاقے دے مسائل دے اتے توجہ ݙیون۔ اے گینگز ہن مختلف، کہیں ویلے بوسن گینگ بݨ ڳیا ہا، چھوٹو گینگ بݨ ڳیا ہا، اندھڑ گینگ بݨ ویندے، لنڈ گینگ بݨ ویندے تے لادی گینگ بݨ ویندے۔ ہݨ لادی گینگ کوں کرش کیتا ڳئے بیسیکلی۔ تساں جیڑھی چیز دا بنیادی مسئلے دی جڑ تک نہ پہنچسو نا، او مسئلہ ولا نکل آسی۔ جیویں کئی درخت کوں اتوں کنے کپ گھنو تاں اوندا منڈھ کھڑا راہوے وچ، او ولا جڑاں شاخاں چھوڑ ہوندے۔ بیسیکلی اساں تھپ تھوپ والی پالیسی دے اتے چلدے پیوں۔ اتھوں دے لوکیں دے جیڑھے ایشوز ہن، جیڑھے مسائل ہن، انہیں کوں حل نہ کرویسو جب تک، اے سر دردی تہاݙے واسطے بݨی رہسی۔ ہݨ لادی گینگ ٻہوں سارے ݙیہاڑے پہلے او کرش کر ݙتی ڳئی۔ کرش تھیوݨ دے بعد انہیں وت کوئی مطلب سسٹم اپݨا بݨا کراہیں، 8، 10 بندے ڳول کراہیں وت گینگ کوں سرگرم عمل کر ݙتے نے۔ ہݨ اتھاں بیسک ایشو ہے جیڑھا، او ہے سیمنٹ فیکٹری دی بنیاد۔ سیمنٹ فیکٹری ڈیرہ غازی خان دے وچ ہے جیڑھی، او اپݨی ضرورت دا پتھر جیڑھا ہے پہاڑیں دے وچوں چیندن۔ بے شک او انہیں پہاڑ آلے جیڑھے زمیندار ہن، انہیں کوں رائلٹی وی اوندی ݙیندن، پیسے وی اوندے اونکوں ݙیندن، لیکن اتھاں انہیں کوں سیکیورٹی کوئی کائنی پرووائیڈ کریندا پیا۔ ہݨ لادی گینگ کیا کیتے؟ او ݙو لوڈر جیڑھے ہن ڳئے کھڑے ہن، انہیں دے ڈرائیوریں غریبیں مزدوریں کوں ٻدھ گھدے نے، او لوڈر ہی قبضے اچ گھن گھدے نے۔ ساکوں سئیں اتنی پیسے ݙیو، ٹھیک ہے نا، تے اساں انہیں کوں تیلی لا ݙیسوں۔ او میرا بھرا، تساں انہیں کوں ادھارے پیسے تاں کائنا ݙتی کھڑے ہاوے۔ مطلب ہے کوئی جائز ڳالھ دے اتے تساں اڑو لڑو۔ اچھا، او ڈرائیور غریب بیچارے، انہاں دا کیا قصور ہا؟ ایں چیز دا ݙوجھا پہلو ݙٹھا ونڄے تاں اوندے نال اے ہے کہ دراصل اے اپݨے علاقے دے نال دشمنی ہے۔ جیویں اساݙے لوگ اتھوں دے جیڑھے ہن جنوبی پنجاب دے، خاص کر دبئی دے وچ ونڄ نکتھن، دبئی حکومت نے کمپنسیٹ کرݨ واسطے لوگیں کوں چھوٹے چھوٹے لون ݙتن، 20,000 درہم دا، 15,000 درہم دا۔ اتھاں اساں جڑ لڳوں پچھوں ایہے چاتن سے ادھار، چاتن سے، جیڑھے ڈھولے کوں 11، 12 ہزار درہم مل پئے، اوں ولا جو ٹکٹ کٹوائی اپݨا پاکستان آن کھڑے۔ ہݨ او حکومت ٻوی تھئی ٻیٹھی ہے، بھلی اتلا مݙی جو چھک تے نکل ڳئے نے ݙے۔ انہیں دا وی حکومتی حوالے دے نال اتلی لیول they اتے ڳالھ بات چلدی پئی ہے۔ او ہی خوش نہ تھیون کہ اساں پیسے گھن آیوں تاں اساں پی ویسوں۔ جیڑھے ویلے انہیں آکھیا نا یو اے ای والے، پاکستانی پچھوڑکیاں ٻدھ کریں تہاکوں ݙیسن اپݨے ہتھیں دے نال، یا پیسے ݙیسو انہیں کوں۔ اچھا، ݙوجھی ڳالھ اے ہے کہ اساں اتھاں اپݨے رویے اس قسم دے رکھن، چھوٹی چھوٹی ڳالھ دے اتے لڑ پوݨا، ڳلیاں دے وچ فائٹنگ شروع کر ݙیوݨی، ایہے سوشل میڈیا ایپس دا غلط استعمال کرݨا۔ انہیں ہی واسطے اساݙے خاص کر ڈیرہ غازی خان ڈویژن دے جیڑھے ویزے ہن، انہاں دے اتے پابندی لا ݙتی ہے۔ ایندا نقصان کیا تھیا؟ پورے وسیب کوں تھیا۔ ہݨ خراب ہن چار بندے یا اٹھ بندے، زیادتی کیتی ہے چھی بندے یا 12 بندے، لیکن پابندی پورے ڈویژن دے اتے لوا رکھی وے۔ ٻہوں سارے لوگ ویندے ہن، روزگار حلال کریندے ہن، اتھاں محنت مزدوری کریندے ہن، شودے پچھوں اپݨے گھر آلیاں دا آسرا بݨدے ہن، سہارا بݨدے ہن۔ میں ایہا گزارش کریندا پیاں کہ کوئی ایکٹیویٹی کرݨ ویلے اے ڳالھ دماغ دے وچ رکھ گھدی کرو کہ ایندا نقصان کیا ہے، ایندا فائدہ کیا ہے۔ اگر نقصان فائدہ اپݨی ذات تک رکھو تو تہاݙی مہربانی ہے۔ اگر او قومی سطح دے اتے، علاقائی سطح دے اتے گھن کے ویسو تو او خاصی المناک ڳالھ ہے، اے نہیں تھیوݨا چاہیدا۔ اساݙا رویہ اگر کہیں دے واسطے مشکلات دا باعث بݨدے، ساکوں سوچݨا ایندے اتے ضرور پوسی۔ باقی رہ ڳئی ریاست، اے صرف اساں کنوں گھنݨ دی شے ہے، باقی اساکوں ݙے کجھ نہیں سڳدی۔ ہݨ ہک مزدور ہے نا، غریب بیچارہ، ݙینہہ سارا بٹھے دے اتے سلاں تھپیندے، ٻݙ کریں شام کوں گھر آن ڈھاندے، بے چنت تھی کے سمدا جو ہے، سویرے ٻکری دا لیلا یا بھیݙا لیلا کائنی ہوندا۔ ہݨ مایوسی گناہ ہے، مایوس نہیں تھیوݨا چاہیدا، لیکن اپݨے اے پاکستان ملک دے سسٹم کنوں خاصی مایوسی تھی ڳئی ہے۔ ہݨ میں اپیل کریساں انہیں لوگیں کوں جیڑھے اس قسم دے ایکٹیویٹیز اچ ملوث ہن۔ مطلب ہے، چلو تساں کہیں حیلے بہانے دے نال ہی ہتھیار چاتی ودو، ایہو کوئی سوچ گھدا کرو کہ تہاݙے کردار نال، تہاݙے کہیں کم دے نال علاقے کوں نقصان نہ تھیوے، ملک دی بدنامی نہ تھیوے اور سکے نال ساوے نہ سڑن۔ ویڈیو پسند آئی ہے، اینکوں لائک کرو چا، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔